اڄوڪي رات رهي پوء ته مٺا بيروزگاري ٿي گهرجي. اي ابا جمڙا ڳالهه ٻڌ. ها امان. اي ابا تون گهر آئين ڪونه ماني کائڻ ڪو. اي امان ماني رکي رکي ته ڇا ڪريان. اي ابا پوء تون ڌنڌو ڪرين ته پوء ڳڌ ٻڌ وٺي ڪونه گهر اچين. ابا ڪم ملي ڪونه ٿو ڇا ڪريان. اي ابا پوء تنهنجي لاء مون هڪڙو ڪم ڏٺو آهي ڪندين؟ امان ڪهڙو ڪم؟ ڪم ڪندس. اي ابا پنهنجي ڳوٺ ۾ شبنم ڪونه آئي آهي؟ اي جاني هي ته وڏا پيسا ڪمائيندو آ ماسي. اي ابا هي شبنم ئي آهي. اي مون کدڙو. هل. اي شبنم. هل هاڻ هل. اي آئون ڪيڏانهن هلان آئون ڪتو هلان. اي ابا وڃ وڃ ڌنڌو ڪر وڃي مئا هن سان گڏجي. امان هن کي خالي ڍول وڄائيندو ٻيو ڪجهه ڪونه ڪندو. اي مون ڍول وڄائڻ مون کي ڪونه ايندو. اي ابا ٻيو ڪم ڪونهي اهو ڍول پيو وڄائين جي ڪاڄ ۾ ڪو. هل هاڻ هلون. اي ابا وڃ هاڻ هوء به منٿون پي ڪني ڇڏ چڪلو. جاني هلون وري دير پي ٿئي ڌنڌو جلي ڪريون. اي آئون ڪوتو هلان. اي امان آئون ڪوتو وڃان هي کدڙا وڏا حرامي آهن. اي ڪم چوندا هڪڙو آهن ڪرائيندا ٻيو آهن. نه نه ائين ڪونه ٿيندو توکي خالي. اي مئا توکي پنائيندا ٿوري وڃ جيڪو ڪم هوندو هو توکي ڪرڻو آهي. ماسي خالي ڍول وڄرائينديس ٻيو ڪجهه ڪونه ڪنديس ها. ها وڃ وڃ مئا وڃي ڍول وڄائينج. مون کي هن سان گڏ موڪلي به شام ٿي ٿا. اي ابا منهنجي پٽ جي پارت آهي ني ها.